دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جݙاں اللہ رب العالمین نے حضرت سیدنا آدم علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام کوں جنت کولوں زمین تے بھیڄے، آپ دی زیارت واسطے جنگل دے جانور آوݨ لڳن۔ جنگل دے جانوریں دے کٹھے جنگل دے ہرݨ جیڑھے ہن نا، انہیں وی آکھے، اساں رب العالمین دے نبی حضرت آدم علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دی زیارت واسطے ڄلدے ہیں۔ جنگل دے جانور دا ہک گروہ کٹھا تھی کے حضرت سیدنا آدم علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دے کولوں پہنچ ڳئے، زیارت کیتی، آپ نے شفقت والا ہتھ پھیریا۔ جݙاں آپ دا ہتھ ہرݨ دی کنڈ تے پھریا تے اوندے کولوں خوشبو نکھتی تے پورے جنگل دے اندر خوشبو پھیلی۔ اڄ وی جیڑھی کستوری لیندی، اصل کستوری، او اوہوں ہرݨ دی بݨدی ہیوی۔ اصل کستوری ہرݨ دی دنی دے وچوں نکلدی ہے۔ جیڑھی اڄ وی توں سب کولوں زیادہ مہنگی ترین کستوری لیندے نا، او اوہوں ہرݨ دی ہیوی۔ اوہوں دی نسل آندی پئی ہے، جیکوں حضرت آدم علیہ السلام نے شفقت والا ہتھ پھیریا ہا۔ خوشبو مہکݨ پئے ڳئی، جنگل دے جانور کٹھے تھی ڳئے۔ او کجھ جیڑھے ٻئی نسل دے، ہر نسل دے وچ جتنا وی جانور ہن، انہاں دیاں کئی کئی نسلاں ہوندین۔ جنگل دے ٻیا گروہ ہک ہرݨ دا آ ڳیا۔ انہیں آکھیا، یار، اے خوشبو تساں کݙوں آندی ہے؟ انہیں آکھیا، اساں اللہ دے نبی کوں ملݨ ڳئے ہیں، اللہ دے نبی نے ساݙے اتے ہتھ پھیرے، اللہ نے ساݙے اندر خوشبو پیدا کر ݙتی ہے۔ انہیں آکھیا، یارو، اساں ڄلدے ہیں زیارت واسطے، اساں زیارت ہی کریسوں، ساکوں خوشبو وی مل ویسی۔ او سوچ کے ڳئے، ونڄ کے زیارت کیتی نے۔ حضرت آدم علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام نے انہاں دے اتے وی ہتھ پھیرے، لیکن انہاں دے وچوں خوشبو نہیں آئی۔ ہݨ پریشان تھی کے آ ڳئے، یار، وجہ کیا ہے؟ تہاݙے وچوں خوشبو ہی ہے۔ او جیڑھے اصل ہرݨ دا پہلا جیڑھا نسل ہے، جیڑھا حضرت آدم کوں صرف زیارت واسطے ڳیا، انہیں آکھے، تہاݙی نیت دے اندر کھوٹ ہے۔ تساں آکھے، اساں ونڄوں، ساکوں خوشبو ملے۔ ساݙی نیت ہے، اساں زیارت کروں اللہ دے نبی دی۔ اللہ رب العالمین دل دا ارادہ ڄاݨدا ہے۔ ساݙا ارادہ، نیت صاف ہے، اساں زیارت واسطے ڳئے ہیں۔ جݙاں زیارت کیتی سے، رب نے اوندے بدلے ساکوں اے انعام عطا کیتے۔ تہاݙی نیت صاف کائنا ہئی، تساں ݙو چیزاں سوچ کے ڳئے ہو، زیارت کریسوں، خوشبو ہی مل پوسی، اے نیت کر کے ڳئے ہو۔ اللہ رب العالمین دل دے ارادے ڄاݨدا ہے۔ انسان اگر نیت چنڳی ہووے، اچھی ہووے، رب العالمین دل دا ارادہ ڄاݨ کے اوندا بدلہ رب العالمین عطا کر ݙیندے۔ دعا ہے، اللہ رب العالمین اساں سارے مسلمانیں کوں اللہ اپݨے نیک بندیں دے بارے صحیح نیت، صاف نیت دے بارے، صاف نیت دے نال سوچݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العالمین سارے دل دے ارادے کوں صاف کر ݙیوے۔ اللہ رب العالمین راہ ہدایت نصیب فرماوے۔ دوستو، اگر میݙے تہاکوں اے ویڈیو ٻہوں اچھی ہی لڳی ہے، تو زیادہ کولوں زیادہ شیئر کریسو، میݙے چینل کوں سبسکرائب کر گھنسو اور نال گھنٹی دے بٹن کوں وی دبا گھنسو، تاکہ ہر نویں اچھی کولوں اچھی دلچسپ اور اسلامی معلومات دے بارے جیڑھی ویڈیو ہے تہاݙے تک فوراً پہنچ سڳے۔ اللہ رب العالمین اساں سارے مسلمانیں کوں، دیس پردیس والے رہوݨ والے سارے مسلمانیں کوں اپݨی حفظ و امان دے اندر رکھے۔ اللہ رب العالمین ہر مسلمان کوں جب تک زندہ رکھے، سوہݨی صحت نال قائم و دائم فرماوے۔